الرحمن الرحیم وما اصابکم وغچرسیگی تاستا من مصیبت د مصیبتنا فبما کسبت ایدیکم په سبب داغی چکڑی دی لاسونو ستاسو ویعفو عن کثیر او معافی کئی د ډیرو نام وما انتم بموجزین پی الارض یونی تاسو کمزوری کون کی اللہ لرا پزمکا کی وما لکم او نشتے تاسو لا من دون اللہ ما سوا دا اللہ نا من ولین سوک دوس ولا نصیر و نیم دادی ومن آیات الجوار فی البحر کالعلام او دن خدا اللہ نا الجوار فی البحر روانی دی کشتای پا دریاب کی کالعلام پشاند غرونو ایشا یسکن الریحا کچرتو واڑی نو بدری والرا فیزللنا نشب داروا کی داولاڑی علا زاری پخپل شاباندی ان فی ذالکا یکنا پدی کے لآیات خامخا دلائل دی لکل صبار د پار د اریو صبر کون کی شکور شکر کون کی او یو بکوهن یا بالا کی کڑی دی لرا بما بسبب دائی کسبو چی دی کڑی دی ویافوان کثیر او مافی کئی د ڈیرو نام ویعلم الذین یجادلون فی آیاتنا کارب کی اللہ و کسان چی جگڑا کئی پایاتونو زمون کے مالهم نبی دی لرا من محیص زید خلاصی فما اوتیتم من شئین آغا چی در کڑی شوی تاستاد سشنا فمتاع الحیات الدنیا نو دا سکد جوند دنیا دا وما عند اللہ وغچ دی اللہ سرا خیرون بہتر دی وابقا و باقی دی للذین د پار دا کسانو آمنو چی مان راوڑ دے والا ربیم یتوکلون او پر اخپل بانی توکل کئی والذین واغ کسان یجتنبونا چزان ساتی کبائر الاسم دلوی گناونونا والفوائشا او دبیائنا ویزا ما غذبو او هر کلا چې دی غصه شي هم یافرون نو دی بخنه غواړي